پوندو. الله جي ولي ڪامل جو پاڻي پهچي به ويو، جواب اچي به ويو، منهنجا دوستو آواز پهچي به ويو، شيطان ڀڄي به ويو. شيطان ڀڄي ويو. جڏهن منهنجا دوستو بزرگ سڄو وضو ڪري، ٻه رڪعت نماز تحية الوضو پڙهي، مريدن عرض ڪيو، قبلا! اڄ اهڙي ڳالهه نئين ڪئي اٿو جا اڳي ڪڏهن به ڪانه ڪئي اٿو، اهو پاڻي ڇو اڇلايو، ڪهڙو سبب هو؟ پاڻ فرمائن ٿا ته پٽ! علامه رازي رحمة الله عالم جليل جي مٿان شيطان نڀاڳو اچي بيٺو. ذليل ٿي خدا جي راز بابت ڇا ڪرائي؟ مگر ڏٺم ته 360 دليل بزرگ ڏنا، شيطان انهن کي رد ڪري ڇڏيو. مان ڏٺو ته هتان ته علامه رازي رحمة الله عليه کي باقي هڪڙو دليل آ، مون سمجهيو ته متان اهو هڪڙو دليل جي رد ڪري ڇڏيس، اهو علامه رازي منهنجي خدمت ۾ هڪڙي ڏهاڙي صحبت جي لئه آيو هو، منهنجي درگاهه جو پاڻي پيتو هئي، منهنجي مدرسي ۾ آيو هو ۽ پاڻ لنگر کاڌو هئي، مون سمجهيو ته جيڪو هڪڙو ڏهاڙو منهنجي صحبت ۾ آيا، مان علامه نجم الدين ڪبريٰ ڪيئي باري رحمة الله عليه کي شيطان کان بچايا آهي. هڪڙو ڏهاڙو منهنجي صحبت ۾ آيو. اوهان گهڻا آهيو؟ هڪڙو ڏهاڙو صحبت ۾ آيو، علامه نجم الدين ڪبريٰ رحمة الله عليه اها مهرباني ڪيس جو سڪرا جي دان تي پهچي ويس، اڙي شيطان کي موجرو لڳي ويو، شيطان کي دليل ملي ويو، شيطان ڀڄي ويو، علامه رازي رحمة الله عليه جو منهنجا دوست دم ڪلمي لا اله الا الله محمد رسول الله تي پرواز ٿي ويو. خدا تڏهن چئي ٿو ته واتبع سبيل من اناب الي انهن بزرگن جي تابعداري ڪيو جن جي دل مان الله ڏي مائل آهي. اڙي شهر ۾ جي پنڌ تي پاڻي اڇلائڻ پهچي ويندو آ. پاڻي اڇلائڻ ته پهچي ويندو آ. مسلمان بچي ويندو آ. جنتي بڻجي ويندو آ. بهشتي بڻجي ويندو آ. جهنم پري ڀڄي ويندو آ. ڇا ٿا سمجهو؟ هي بزرگ جي نظر آ. الله واري جي نظر آ، مديني واري سائين جي غلام جي نظر آ، پر مديني وارو سائين ڇا ٿا سمجهو؟ ڳالهايو مديني وارو ڇا ٿا سمجهو؟ جيڪي اڄڪلهه پاڻ کي مولوي ٿا سڏائين، اسٽيج بيهي ڪري اري منهنجي محبوب جي شان ۾ گستاخي ٿا ڪن، محبوب ۾ عيب ٿا ڪڍن، محبوب ۾ نڪتي چيني ٿا ڪڍن، اهي ڪهڙا قدر کڻي منهنجي رسول جي اڳيان هلندا؟ ڳالهايو! جي خدا جي ولين جو اهڙو مقام آ ته منهنجي مديني واري سائين جو مقام ڇا آهي؟ منهنجي محبوب ۾ ادا ڪو عيب ڪونهي. منهنجي محبوب ۾ ڪي چون ٿا نور ناهي، ڪي چون ٿا علم غيب ناهي. اري الله واري جي علم غيب کي ڏس ڇا آهي؟ منهنجا عقل حيران آ ته خدا جي پيارن جو شان ڇا آهي؟ ته اعليٰ حضرت چئي ڇا چيو؟ وو ڪمال حسن حضور هي ڪي گمان لو سي جهان هي. هي منهنجي محبوب جو ڪمال آ، حسن منهنجي محبوب جو ڪمال آ، جنهن جي اڳيان چنڊ شرمسار آ، سج شرمسار آ، ساري دنيا شرمسار آ، ته محبوب جو اهو ڪمال، محبوب جو اهو حسن آ جنهن ۾ ڪو عيب ئي ناهي. حضرت حسنه کي به ياد ڪيو هي خلقت مبرأ من ڪل عيب. وو ڪمال حسن حضور هي ڪي گمان لو سي جهان هي اري يهي پھول ڪا رس دور هي ڪي شمع ڪي دھواں نهي.